ابتعد عنه فورا. دائما يلوم غيره على مشاكله اللي هو سببها لنفسه بقراراته المتسرعة والمبنية على العاطفة والكسل، ويتعجل يعيش حياة اللي يحلم فيها من غير عمل أو تعب أو انتظار. وعندما يقع فيها بعد فترة من الزمن يبدأ بإلقاء اللوم على غيره أنهم السبب، أنه صار مفلس وعليه ديون، أو أنه ما كمل دراسته، أو تزوج أو ما تزوج. أي شيء قرره بحياته وتحول لتجربة سيئة يلوم الآخرين عليه. هذا الشخص ابتعد عنه، لأنه فقط راح يسحبك معاه لعالم مظلم ومكتئب. أنا ما أطلب منك تقطع علاقتك معه، لكن حاول ما تختلط فيه كثيرا وتقضي وقت معه، لأنه راح يأثر عليك سلبيا. تقضي وقت مع ناس يشاركونك أحلامك وأهدافك، ومن خلالهم تأخذ الطاقة الإيجابية والحكمة والنصيحة العملية اللي تشوفها أمامك وتدل على نجاحهم. اقترب من الناس اللي يفكرون بإيجابية يضيفون شيء لخبراتك، وابتعد عن الإنسان اللي يحب تكون معه فاشل وتسمع شكواه كل يوم.